بسم الله الرحمن الرحيم. سائين بادشاهه هوندو هو هڪڙو، اهو چوندو هو ته جيڪو مون کي نئين ڳالهه ٻڌائيندو ان کي مان پنهنجو سونو ڪڪڙ ڏيندس. پوء ڪئين ويچارا ماڻهو ڳالهين تي نڪرندا، ڪئين ويچارا ايندا بادشاهه کي ٻڌائيندا ته بادشاهه سلامت، بادشاهه چي نه اها منهنجي ٻڌل آهي، اها منهنجي ٻڌل آهي. ڪي وقت گذرندو رهيو، وقت گذرندو رهيو، بادشاهه جي تاريخ جو ڪڪڙ به ٻاهر اتان کي کڻيو اچي سونو ڪڪڙ. هڪ ڏينهن اها ڳالهه هلندي هلندي وڃي ٻڪرار هڪڙو ته ٻڪرار ڪنهن پهتي، ٻڪريون چاريندو اتي. ماء کي چيو، مان بادشاهه وٽ ڪڪڙ آ سونو، مونکي تون دعا ڪري ته مان وٺي اچان. يا وا هيترا ماڻهو ڳالهين تي وڃن، ڪي تو ڪهڙي ڳالهه ٻڌل آ جو تون ان کي کڻي ٻڌائيندي؟ تون سڄو ڏينهن ٻڪرين کان، توکي ٻڪرين جو عقل، توکي ڪهڙي خبر ڳالهه جي؟ يا مان تون دعا ڪر ڀائي الله مونکي عقل ڏيندو ته مان بادشاهه کان ڪڪڙ سون وٺي ايندس. يا وا نٿو مڙين ته شام ٿئي ته پوء رات جو ٻڪريون پوري تون وڃجان، الله سڻائي ڪندي. ائين سائين سڄو ڏينهن ويچارو ٻڪرين کان اها بچت آڻي رب سائين تون سڻائي ڪجان ته ڪڪڙ مان بادشاهه کان سون وٺان، پوء سڄي عمر پوء کان. اي سائين ٻڪريون شام ٿي، ٻڪريون واڙ ۾ پوري ماء کان موڪلائي چي امان هاڻي مون کي ڇڏي ته مان موڪل ڏي دل کان ته مان بادشاهه کان ڪڪڙ ڳالهه کڻي ڪڪڙ وٺي اچان. يا والا ساڻي رهي هي رهي ويچارو هڪليندو هڪليندو سج لٿو وڃي شهر ۾ ته خلق هجن بادشاهه جي اوطاق تي. سائين هاڻي سڀ ڪو ڳالهيون کڻندو وڃي ٻڌائيندو وڃي بادشاهه چي نه منهنجي ٻڌل آ. هلي هلي نيٺ هتي هن چيو بادشاهه سلامت مان ڳالهه کڻان ٿو. اڙي ته ٻڪرار ڇوڪرا توکي ڪهڙو عقل ڳالهه جو. يا بادشاهه سلامت تو مون پاري سمجهيو آهي ڳالهه کڻين ٿو پوء تون ٻڌ جي ٻڌل هجي ته تنهنجي ٻڌل هجي ٺهيو نه ٻڌل هجي ته ٻڌ. چي وا ٻڌا. چي بادشاهه سلامت تنهنجي پيء وٽ منهنجو پيء سونو جنڊ ڇڏي ويو، جي اها توکي ٻڌل آهي ته مون کي پنهنجو سونو جنڊ ڏي، جي نه ٿئي ٻڌل ته مون کي ڪڪڙ ڏي ته مان کڻي وڃان. هاڻي بادشاهه سلامت قابو ٿي ويو. چي وڃ ڀيڻا جا پٽ، اوڏي سونو جنڊ جي چوان ٿو ٻڌل آ ته چئي ٿو پوء مون کي پنهنجو جنڊ ڏي مان کڻي وڃان، جي وري چوان ٿو ناهي ٻڌل ته ڪڪڙ مون وٽان کڻي ويندو. چي واهه اها ڳالهه مون کي ڪونهي ٻڌل. اتي تون وڃان مون وزير سڀ وائڙا ٿي ويا، ماڻهو پريشان ٿي هليا. اتي ٿي بادشاهه جو واعدو چي هاڻي مون کي نه ٿئي ٻڌل ته مون کي ڏي پنهنجو، جي ٻڌل اٿئي سونو جنڊ ڏي، جي ناهي ٻڌل ته مون کي پنهنجو ڪڪڙ ڏي، تنهنجو واعدو آهي. ته هن بادشاهه سلامت ڪڪڙ ڏنس، هي ري کنيو اچي پوء رات اتي ٽڪيو، صبح ٿيو هٿ کڻيو پهچي، کنيو پهچي. وزير چيو بادشاهه سلامت چريو ڇوڪرو توکان ڪڪڙ کسي ويو آليو. چي وا هو پنهنجي عقل ۾ کسي ويو آهي، تان زوري ضبطي ناهي، تان عقل ۾ جيڪو وڃي ڀلي وٺي اچيس. هڪڙو وزير چيو بادشاهه سلامت مون کي ڇڏي ته مان وڃان ٿو عقل ۾ وٺي ٿو چاڙهان. هي ويچارو پنڌ پيو اچي، هي ڀڄي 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 اچي پڳس. هو گهوڙي تي، هي ويچارو پنڌ. وا ڇوڪرا هتي بيهه. چري ڇوڪرا ڏي خبر آسمان ۾ تارا گهڻا. هي هل مان توکي ٻڌايان ٿو سائين هي آڏو هي ڏسي ته ٽيڪٽر جتي گهڻو هر وهي ويو آ، ويهي کيڙيء ۾ چئي جيترا هي کيڙيء ۾ کڙا اٿئي ايترا آسمان ۾ تارا اٿئي، ڀلي کڙا ڳڻ جي کٽن ته مان ذميوار آ، تارا ڳڻ جيترا نه ٿين ته مان ذميوار آ. هاڻي وزير کي ائين چئين ته جيترا کيڙيء ۾ کڙا، وزير بابا ٿي هليو. هاڻي کڙا ڪهڙيء جا ٽيڪٽر جو هر ويل، هاڻي ڪير ڳڻي؟ هي سائين اتي ڇوڪري عقل ماري هي سائين پوئتي موٽيو. ٿي سائين موٽيو، ڏي خبر وزير ڪڪڙ کڻي آئين؟ چي نه ڀاء، پڇا سلامت ڇوڪرو عقل ۾ مون کي ماري ويو. هاڻي اتي وري ٻيو وزير اٿيو، چي بادشاهه سلامت هاڻي اهو ڇوڪرو اسان جي عقل ۾ زور ٿيو ٿو وڃي، تون مون کي ڇڏ ته مان پاڻ ئي عقل ۾ وٺي ٿو اچان. چي بابا زور زبردستي ناهي، عقل ۾ وٺي آئين ٺيڪ آ، باقي وڙهڻ ٻڙهڻ جو ڪو ڪم ناهي، منهنجو واعدو آ. ٺيڪ آ، هي گهوڙو مون کي ڏي. جيئن گهوڙي تي چڙهيو، هي حڪيم تي هي گپل سان ميزل ڪٽيو، هي به سائين گهوڙي تي اچي پڳو. اڙي ڇوڪرا هتي بيهه، ڇوڪرا بيهه، ڇا آهي ڪم ٻڌاء. چيائين مون کي جلدي ٻڌاء ته زمين جو ۽ آسمان جو وچ ڪهڙو آهي؟ هي چي ته چاڙهه گهوڙي تي مون کان. هي چڙهي گهوڙي تي وڃي کڻي لٺ ڀڃي، چي هي زمين جو وچ اٿئي، هاڻي هيڏي به زمين ڪڇ، هيڏي به ڪڇ، جي کٽي ته مان ويٺو آهيان. هاڻي جي هن کان زمين ڪا ڪڇڻي هجي جو ڪڇي. اتي ئي پريشان ٿي وري موٽيو بادشاهه وٽ. چي بادشاهه سلامت، وزير ڏي خبر ڇا ڪئي؟ چي نه با ڇوڪرو عقل ۾ زور آ، عقل مون کي ماري ويو. هاڻي ته هي واعدا ٿي گهر موٽيو. هي سائين سونو ڪڪڙ کڻي اچي ماء کي ڏنائين. چي امان هي تنهنجي دعا کان ڪڪڙ وٺي آيو آهيان، بادشاهه کي عقل ۾ ماري آيو آهيان. اتي سائين هي ماڻس ڏاڍي خوش ٿي ۽ يا با جهنگلي ماڻهن کي عقل گهڻو هوندو آ. چوندا آهن ته بادشاهه يا وزير ڪيڏو به هوندو آ پر عقل گهٽ هوندو آ. ٻهراڙي ماڻهن ۾ عقل گهڻو آ. ڪلهه ويٺاسين خوش ويٺاسين ٻيمڙي کي.